هذا شو؟ بسم الله. شو هذا؟ يلا احسن ما طلعتهم هذول. هاي الكرش، هاي مو الكرش، هاي الجبة، هاي الجبة حبيبتي، هاي الجبة مو الكرش، مو الكرش، هاي الكرش، هذه مو كرش حبيبتي، هاي الجبة، الجبة هذه الجبة هي مسوية شي، مو الكرش. هو الكرش. واكو واحد ما عنده كرش يعني؟ اكو واحد ما عنده كرش يا حبيبتي؟ شنو هذا؟ خلاص عاد طلبنا منه هذا. شو كم لون الحين صار؟ صراحة أنا أوفرت في هاي الطلبية. أوفرت صراحة، بس يلا مو مشكلة. هذا نفس اللون أعتقد. إيه نفس اللون. حلو حلو cute. لا فخم اللون، فخم حبايبي. البيجامة ممكن أحجز حبيبتي. هذا ملابسي مو للبيع. تفكرين قاعدة أبيع؟ لا يا روحي، هذول طلبيات. يا ليل الليل ما نخلص احنا من الباروكات، يا ليل الليل ما نخلص احنا من الباروكات. مسوية حفلة تنكر رحوبة ولا شو القصة؟ ما نخلص احنا من الباروكات، ما نخلص. شو السالفة؟ أحب هاللون، أحب هاللون. مشكلة شعري ما راح يخليني أضبط الباروك. شوفوا اللون يهبل، اللون يهبل يا بوي. وي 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 حبيت. بصور لا تصور يا fans رحاب، لا تصور، بعدني ما لبستها، بعدني ما لبستها fans رحاب، ما ملبوس، ما رح يطلع حلو. لازم ألبسه عشان يبين اللون خطير. هذاك صورت. ايش رايكم في اللون بنات؟ يلوق لي اللون الاحمر مو؟ يما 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 يجنن. الاسود روح تغطى، روح انقلع الحين، مو وقتك. الاسود لازق فيا لزقه. الله يبعد، مسكني الاسود، ما احب الشيء يتخبى. شوفوا ها فضحني. الله يجنن يجنن. Really? I like it. Hello hello بنات، اليوم راحت. الكوفر، صبغت شعراتي، ينن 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 ينن. ايش رايكم؟ يا ابو اسد، اهدى اهدى شوي، مو وقت تصوير. شوفوا الاسود راح يجنني، ما اعرف انا. الاحمر يلوق لي حتى على، لانه حواجبي غامقين يلوق عليها الاحمر، بس الاشقر لا. ابو اسد، لحظة، هذا ابو اسد. ها، شوفوا الاسود كيف طالع. خلاص يلا، خلاص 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 خلصنا. Choose Centrum with 27 vitamins and minerals.